مولانا مجيب الرحمان جا بيان ٻڌڻ جي لاء مولانا صاحب جو يوٽيوب چينل ضرور سبسڪرائيب ڪندا. پهريان پهريان توهان کي اسلام جي اندر داخل ٿيڻو پوندو. جنت ۾ وڃڻ جي لاء اهو تمام وڏي هڪڙي مين پوائنٽ آهي ته توهان ان شيء جي گواهي ڏيو ته لا اله الا الله محمد رسول الله هن ڪائنات جي اندر ڪوئي به اله ناهي هڪڙو الله آهي. ان کان بعد ۾ ان شيء جي لازمي گواهي ڏيو، ان شيء جي به لازمي گواهي ڏيو ته محمد رسول الله جيڪو محمد توهان جي آڏو بيٺو آهي نه اهو الله جو رسول آهي. اگر جيڪڏهن اگر ان شيء جي گواهي نٿا ڏيو پوء ڀلي توهان نماز پڙهو ٿا. روزا به رکو ٿا پر اهي روزا ۽ نماز ڪنهن شيء جي جيڪو توهان کي نجات نه ڏياري نه سگهندا بس ڇو ته ايمان جي لاء اها شيء هجڻ تمام وڏي لازمي آهي. ايمان جو هجڻ ايمان جي لاء هجڻ اها شيء تمام وڏي لازمي آهي. وري ان ايمان کان بعد ۾ توهان جي اندر شرڪ جو فالٽ نه هجي. ڏسو تمام وڏا ماڻهو آهن جيڪي ظاهري طور تي ته مسلمان هوندا آهن نه پر ان کان بعد ۾ وڏي تمام وڏي حصي جو جيڪو شرڪ ڪندا آهن ان جو هڪڙو مان مثال ڏيان ان جو هڪڙو مان مثال ڏسو کير هوندو آهي نه کير کير جي چوري ڀريل هجن چوري کير جي ڀريل هجي ته کير ته صاف آهي نه ان جي اندر هڪڙو قطرو جيڪڏهن پيشاب جو پئجي وڃي ڇا ٿا سمجهو کير پيئندو؟ اهو کير مارڪيٽ ۾ قبول ٿيندو ڀلا جيڪڏهن ماڻهن کي ٻڌايو ته سائين مارڪيٽ ۾ کير کي کپائڻ وڃون چيو سائين هي کير جيڪو آهي 10 ڪلو آهي هڪڙي اسان کان غلطي ٿي آهي ان کير جي اندر ننڍڙي ٻار جا ڪجهه قطرا جيڪو آهي پيشاب جا پيا آهن ته توهان کي چوندو 10 رپئي ۾ به نه کڻندومانو 200 ۾ روز کڻائي پيو اڄ جيڪو آهي 10 رپئي ۾ به 10 پنج جيڪڏهن چوندو رپئي تي به نه کڻندم ته کير کي پليت ڪري آيو آهيان کير کي پليت ڪري آيو آهيان ته اهڙي طرح جيڪڏهن اسلام اٿو مسلمان به آهيو ۽ نماز به پڙهو ٿا ان کان بعد ۾ توهان جي اندر شرڪ جو فالٽ آهي. ڳالهه سمجهه ۾ اچي ٿي نه سائين؟ جمعي تي نماز ته سڀئي اچن ٿا، سڀئي نماز پڙهندا آهن، پر جڏهن به مشڪل اچي چي نه سائين مان جيڪو آهي نه حضرت علي سائين کي مولا علي کي مان جنهن ٽيم به سڏيندو آهيان نه ته منهنجي مشڪل ڪشائي ٿي ويندي آهي، منهنجي مشڪل ڪشائي ٿي ويندي آهي. ته سائين شرڪ آهي. هاڻي وري اتي جيڪڏهن اها ڳالهه ڪندؤ ته وري ماڻهو چوندا يار توهان حضرت علي سائين جا منڪر آهيو. ڪهڙي ڳالهه هلندي آهي ته توهان حضرت علي سائين جا منڪر آهيو ته سائين ان کي ته شرڪ چئبو آهي نه توهان مشڪل ۾ جيڪڏهن ڦاسو نه ته توهان جي نظر ڪاڏي به ڊائريڪٽ نه وڃي توهان جي سڌو جيڪي نظر وڃي نه هو الله جي طرف وڃي. ڪنهن بڻايو آهي اهو يقين ڪنهن بڻايو آهي اهو يقين ته نبي صلي الله عليه وسلم بڻايو آهي نه. اهو يقين جيڪو الله جي نبي بڻايو آهي ۽ جيڪڏهن مشڪل اچي ته پوء مشڪل ۾ ڊائريڪٽ توهان جي نظر توهان جي مرشد ڏي وڃي ته سائين اسان جو مرشد جيڪو آهي خانداني قسم جا ڪم ڪندو آهي مان کي مشڪل کان پري ڇڏيندو اي منهنجا مرشد اچ جيڪو آهي منهنجي مدد لاء پهچ ڀلي سائين پوء توهان نماز پڙهندو نه نماز پڙهو روزا رکو ان جو مثال ائين آهي جيئن 10 ڪلو کير جي اندر هڪڙو قطرو يا ٻه قطرا پيشاب جا پئجي وڃن ته اهو کير پيئندؤ؟ ته اهڙي طرح هتان جو ايمان به پوء ائين ئي جيڪو آهي نه ڪنهن ڪم جو ناهي. ڀلي جيڪو آهي لا اله الا الله زبان تي هجي ۽ نماز پڙهو ۽ توهان جي کوپڙي جي اندر دل جي اندر غير الله جي مدد هجي غير الله جي ته مان حضرت علي سائين کي سڏيندو آهيان ته هو منهنجي سڏ کي پڪاريندو قبول ڪندو آهي. تمام وڏا ماڻهو چوندا آهن سائين اسان ناد علي پڙهندا آهيون. ڇا پڙهندا آهيون؟ نادر علي خبر اٿو نه ڪافي دوستن تائين خبر هوندي نوجوان آهيو اسان نادر علي پڙهندا آهيون اسان جي مشڪل ڪشائي ٿيندي آهي جيئن جو نادر علي پڙهندا آهيون ته فوري طور ايٽ اي ٽيم اسان جي مشڪل هو ختم ٿي ويندي آهي ته سائين انهن کي اسان هڪڙو سوال ٿا ڏيون انهن کي هڪڙو سوال ٿا اسان ڏيون هندو ويندا آهن نه هندو مندر ۾ ويندا آهن هندو مندر ۾ ويندا آهن ته پوء هندو به پنهنجي مندر ۾ ڇا چوندا آهن ته اسان جي مشڪل ڪشائي ڪيو، فلاڻو جيڪو ڪم آهي اهو ڪافي ٽيمن کان نٿو سيٽ ٿئي ته هندو مندر کان وڃي ڪري جيئن موٽي ايندا آهن نه گهر پهچندا آهن ته اهو آٽوميٽڪ انهن جو ڪم ٿي ويندو آهي ته هندن جو دماغ ڪاٿي ويندو آهي؟ هندو ائين چوندو ڪو الله ڪيو آهي ته هندو چوندو آهي نه بت ڪيو آهي سڀ ڪجهه ۽ اسان وارا مسلمان چوندو آهي نه هي مشڪل ڪشائي حضرت علي سائين ڪئي آهي ۽ اسان جا مسلمان ويندا ڪنهن پير تي. ويندا ڪنهن پير تي ڪنهن درگاهه تي، اتان هنن جو ٿورو گهڻو ڪو ڪم ٿي ويندو، سائين ڪم ڪندو الله ئي. ڪير ڪندو آ؟ ڪم ڪندو الله ئي، نظر توهان کي توهان جا ڏاڏا بابا ايندا آهن. پوء چوندا آهن سائين هي درگاهه کان جيڪو ڪم ٿيو آهي. سائين درگاهه کان نه ٿيو آهي. پوء جيڪڏهن درگاهه کان ڪم ٿيو آهي ته پوء ٿيون ڀلا هندو؟ ڇو ته اهو عقيدو هندن جو به ته آهي نه. پوء فرق ڇا ٿيو؟ هندو چوندا اسان جيڪو آهي وينداسين ڪاڏي؟ ڪاڏي وينداسين؟ اسان وينداسين جيڪو آهي مندرن تي ۽ توهان چئو اسان وينداسين درگاهن تي. ته ان جيڪو آهي نه ان عقيدي کي بڻائڻ جي ڪري نبي صلي الله عليه وسلم دنيا ۾ آيا آهن. ته توهان جي مشڪل ڪشائي، توهان کي ٽينشن کان پري ڪرڻ ۽ توهان جي مسائل کي حل ڪرڻ واري ذات دنيا جي اندر ڪوئي به ناهي. ڪوئي به جيڪو ناهي. ها هڪڙي ذات آهي جنهن کي توهان پڪاريندؤ ان کي ڪڏهن به موت ناهي ان کي زوال ناهي. اها جيڪڏهن ذات هن پوري پلينٽ تي آهي اهو الله جي آهي. بس.